باقر دا بابا، غیرت دا کعبہ، سفراں دا رلیا سجاد سم گئے۔ باقر دا بابا، غیرت دا کعبہ، سفراں دا رلیا سجاد سم گئے۔ ہو مادیر دا کو کربو بھلا کو، مادیر دا کو کربو بھلا کو، کر آخری ساتھ یاد سم گئے۔ باقر دا بابا، غیرت دا کعبہ، سفراں دا رلیا سجاد سم گئے۔ ہو جڑا اپنی مرضی تو سم نہیں سکیا، دربار والا بھل غم نہیں سکیا۔ ہائے حسین تو سم نہیں سکیا، دربار والا بھل غم نہیں سکیا۔ اج وچ وطن دے، اج وچ کفن دے، وچ وطن دے، اج وچ کفن دے، او 40 سالاں دے بعد سم گئے۔ باقر دا بابا، غیرت دا کعبہ، سفراں دا رلیا سجاد سم گئے۔ منهنجا الله، هن امام جو واسطو اٿو، جيڪي عزادار گريو ڪري روئن ٿا، منهنجا الله هنن سڀني جون دعائون قبول فرماء. هاء هو شام روئيندو ويو سيد بيمار. جيڪي پرسو ڏيڻ آيا هو، هڪڙو مصرعو. شام روئيندو ويو سيد بيمار، هڪ ڪڙيء ۾ سڀ قيدي هو ۽ ننڍڙو ٻار. شام روئيندو ويو سيد بيمار، چيو سڪينه روئي باقر کي، نه هڻي تازيانه ظالم عابد کي، او منهنجو ڀاء لاچار. شام روئيندو ويو سيد بيمار. سڀئي دعا گهرو ته مولا ايران کي ڪامياب ڪر، آمريڪا کي برباد ڪر. منهنجا الله بانيان جو فرش عزا قبول فرما، بانيان جي محنت قبول فرما. جن جن مومنن دعا جي لاء چيو آهي، جيڪي چون ٿا، مولا انهن جون دعائون قبول فرما. الٰهي آمين، الٰهي آمين. جيڪي مومن بي روزگار آهن، منهنجا الله انهن کي برسر روزگار فرما. دعا گهرو ٿا، هڪ بند پڙهان، ٿي سگهي ٿو ڪيٿي عزادار ڪنهن جي هتي دعا قبول ٿي وڃي. هائي ۾ پيا پڙهدا رت رووڻ والي بابي کون تے باقر نے کفن پوایا، پا خاک والاں وچ پیو دا جنازہ ہے، پنجویں امام نے اے چا۔ جيڪي روئڻ آيا هو، جيڪي پنڻ آيا هو، مولا توهان جو پرسو قبول فرمائي. ميت سجاد دا باقر نے او وچ قبر دے آپ لہایا۔ رنا خون سجاد تلقين دي وچ جڏان نام حسين دا حسين حسين او رنا خون سجاد رنا خون سجاد او تلقين دي وچ جڏان نام حسين دا حسين حسين او رنا خون سجا هاء حسين رنا خون سجا او تلقين دي وچ جڏان نام حسين دا حسين حسين دا.